طيب طيب today إن شاء الله we're going to speak about GIT. GIT as we already knew اختصار لgastrointestinal tract. Gastro referring to the stomach, intestinal intestine and tract اللي هي دي ال what is very characteristic to the GI اللي هو tract. يعني it's have its own environment inside the body environment. What I mean by this? GI have its own يعني pH, its own enzymes, it's even its own nervous system. ومختلفة تماما عن ال other body system. For example, ال pH مثلا في الاستومك تقريبا كم؟ كم ال pH في الاستومك؟ صوتي واضح؟ طيب النورمال بودي بي اتش تقريبا كم؟ Are you with me? Don't open the mic, just send messages. عشان صوت. I ask you a question. سألت قلت the normal pH of the body كم؟ Normal body 7.35 up to 7.45. تقريبا in this range. Thank you so much. طيب النورمال النورمال في البي في الاستومك فور اكزامبل وي ماي فايند البي اتش تو بي لايك 2 في السمول انتستين كان بي اب تو 8. طيب فده انديكيت انه ال internal environment of the GI system is totally different compared to the other part of the body. طيب ال GI consists زي ما عارفين start من ال oral cavity, ال pharynx, ال esophagus, stomach, the small intestine, large intestine, rectum and up to the end to the anus. And we have two major glands associated with which are the liver and the pancreas. طيب the function of the GI in general to digest and absorb food so the body can make use of essential elements of the food. فالقصة تبدأ from early on من ال oral cavity بيبدأ الميكانيكال digestion. تستلعب عندها رول في القصة دي. بعد ذاك الفارينكس الاوسفاجوس بيعتبر اتيوب then to the stomach والاستومك وظيفتها الأساسية زي ما هنشوف بعد شوية هي mainly for storage لأنه نحن عادة we don't eat all the time
نحن عندنا يعني specific time that we can eat in يعني socially, physiologically and so on. So the major function of the stomach to store the food, by the way, yes, there is some digestion and absorption, but it is not essential. The essential function of the stomach is, sorry. So what is the function of the small intestine? What's the function of the small intestine in your opinion? Okay, absorption, digestion and absorption. No, no, it is not reabsorption, it's absorption. There's a difference between absorption and reabsorption. Reabsorption means that something in the blood and then come back to it. Okay, this is what I mean by reabsorption. So هو قبل الابsorption هو يا مهيرة الدايجستشن اند ابزوربشن. لأنه زي ما هنشوف إن شاء الله نحن go through the GI إنه everything should be digested first then it will absorb. It should be digested and then absorbed. If it is not digested it will not be absorbed. وضحت؟ فده الفكرة. فإيش absorption؟ It is not reabsorption. زي ما قلنا reabsorption دي بنشوف إن شاء الله في renal system when something in the blood and come back to it. نسميه reabsorption. البنكرياس we are involved. طيب what is the function of the large intestine? Now I can see the chat. يعني حسي واضح لي. What is the function of the large intestine? Absorption of excess water. Storage site for the indigestive food stored and most important absorption and of water and electrolyte, not just water. And the most important thing, it is the host of kindly close your mics. It is the host of the what we call الميكروبيوتا. والميكروبيوتا ايوه exactly يا روان. الجت فلورا you are right. والجت فلورا now يعني حتى في اللاست اديشن اوف جايتون كاتب عنها يعني it's now considered almost a system. In the past it wasn't something considered that important. Yeah, for example, when we were a student, we don't even know about. But now it's turned out that microbiota or gut flora have much more functions and importance than we think. طيب, so a GI is a tube, من هي كلمة tract, starts by the mouth and ends by the anus, and direction فيها is always unidirectional, يعني في اتجاه واحد, بتمشي in one direction, and always when يعني حصل لي أي what we call the regurgitations, it's always come into pathological condition. لكن النورمال always it is it's a one way direction and this being secured by valves. تمام. يعني for example the small intestine is completely sterile, ما فيها بكتيريا, compared to the large intestine where there is a lot of bacteria. يعني تكلمنا عنها قبل شوية. طيب if any question you just ask me immediately. طيب قلنا associated glands, salivary glands,
هتكلم عنها في المحاضرة الجاية إن شاء الله. البانكرياس اللي هو exocrine pancreas and pancreas produce enzymes mainly considered with fat digestion and absorption. And the liver have two ways, two functions. اللي هو production of enzymes اللي هي essential للabsorption. الجول بلادر اللي هي associated مع الليفر اللي هي site of storage of البايل. And the liver كل الabsorbed materials or elements go to the liver through the portal vein. Is the liver consider what we call the factory of the body. تمام. طيب المين فانكشنز عنده فور فانكشنز. احنا لما نتكلم عن اي اورجان مكون الجي اي سيستم عندي الموتيليتي السكريشنز ودي تعتمد تعتمد على الاورجان مثلا عندي الجاستريك جوز عندي البانكرياتيك جوز عندي الانتستاينال and so on. And which is a digestion absorption then it was have digestion اللي هو الفود broken down to absorbable molecules and finally الabsorption اللي هو for nutrients, electrolytes, water كله بيمشي to the blood stream. فدي الميجر فانكشنز اوف ذا دايجستيف سيستم. يعني كله and it's كل organ عنده its specific motility, specific juice and digestion or absorption mainly is يعني associated with the small intestine. طيب وضحت؟ Any questions? طيب نجي للجنرال structure. This is the cross section of the GI tract. طيب لو بدينا from outside بنلقى عندي السيروزا بنلقى عندي اللينجويتيتي والمسلز تحتها في عندي السيركيولار مسلز بيناتهم we have المينتيريك بلكسس which control by default الموتيليتي لان هي between the two types of muscles. And put in mind الترتيب اللي قلت لكم ده موجود في كل الجي اي بس بيكون فيه حبة modification لكن هو the same. تحت السيركل مسك عندي وات ويكبس الميوكوزا البلكسس and this is responsible of regulation of secretions. ايوه بنقول عندها يعني اللي هو بنقول عندها modification او مثلا زي في اللارج انتستين حنلقاها ان هم اللونجيتيديوال ار نوت يعني scattered as we can see here. لا في اماكن معينه بس لكن هو يعني الدياجرام ده هو موجود زي ما هو زي ما قلنا بلس اور باي بلس اور موديفايد. شكرا روان. طيب عندي سب ميكوزا ميكوزا المسلس ميكوزا and then the lumen. تمام what's facing the lumen اللي هو the site اللي بيحصل لي فيه الابسوربشن اللومين بيحصل لي فيه الدايجستشن اللي هو ده التجويف الانسايد. فهذا سيد السيروزا لونجيتيدو سموث مسل ماينتريك او ريباخ نيتريك مسل سيرتو سموث لاير سميكوزا او ميزيس نيرف بلكسس اسميكوزا انميكوزا. طيب لما قلت لينجيتيدوال وسيركولار سموث مسلز معناها بيتحكم فيها مين؟ لما اجيب سيرت السموث هل تريد
In general, yes, it's involuntary. معناها بتحكم فيها ال autonomic nervous system. Yes, you are right. الباراسمباثيك عنده الميجر رول, لان اصلا ال يعني جوه الباراسمباثيك for rest and digest. Nevertheless, you have to remember انه الباراسمباثيك mainly and then الباراسمباثيك to a lesser extent they are modified rather than initiate. بمعنى they are modified rather than initiate. Why? لانه زي ما شايفين عندنا الجي اي هاف اتس اون برين, عنده اسمه عنده تو بيج نيرف بلكسس المينتريك انستابيكوزر او بنسميها الاربا والميسينس. سوري لكن دعاء كايندلي كيب ذا مايك كلوز. فهو ده اللي بنقول عليه اللي بنسميه الانتريك نيرفس سيستم. وتقريبا لقوا انه النيرف ده فيه almost equivalent للنمبر اوف نيرفز ان ذا برين, حتى سموه ذا برين اوف ذا جاد. فريمبر انه ان ذا كيس اوف ذا جي اي الاوتونوميك نيرفس سيستم از modified rather than initiate الموفمنت او السكريشن. فبوت ذيس ان مايند. So the innervation by intrinsic innervation of the enteric nervous system, which again وضعته أول, and extent innervation of autonomic nervous system, a somatic nervous system when it related to the external anal sphincter, it is under the control of the somatic nervous system. وزي ما هشوف بعد شوية إنه حتى ال mastication is voluntary and end up involuntary. طيب هو بالذات بيقول على رجال الديسبليس بارت اوف سي ان اس, يعني كاد يدون سي ان اس ورحل اتس اوفر 100 مليون نيرونز. وزي ما قلنا تو نيرفس بلكسس اتكلمنا عنها, الماينتريك اللي هي كنترول الموتيليتي والسب ميكوزل ويتش كنترول السكريشن. ونحن دائما زي ما قلنا الستركشر سيرف ذا فانكشن, يعني ده هو مكانه, يعني عشان يعني ماينتريك لانها بتوين ذا تو مسلز فسو يعني ميك سنس ان هي ريليتد للموتيليتي وسمي كوزس ان هي ايميديتلي بحد سمي كوزس كنترول ذا سيكريشنز ويتش سيكريتد انتو ذا ليومن ويتش سيكريتد انتو ذا ليومن. في اي سؤال واضح؟ طيب as we can see here, زي ما قلنا الباراسمباثيك انكريز الموتيليتي اند سيكريشنز. While the sympathetic decrease the motility and secretions, and this makes sense, لأنه شكرا جزيلا response, لأنه ال صلى الله عليه سيدنا محمد ال parasympathetic we already know زي ما قلت لكم قبل شوية مع rest and digest ال parasympathetic بيشتغل as anabolism building, فأي زول بيبني محتاج supply, فهو عشان كده it's work with coherence مع الجي اي مع ال مع ال مع ال مع الجي اي نيرفيشن بزيد الاكتيفيتيز حقته. On the other hand, a sympathetic it's work almost the opposite. Sympathetic بيكون alert when we are panic, fight, flight. طبعا يعني مع الاحداث بتاعت السودان دي كلنا كنا عايشين طبعا في المود بتاع sympathetic actual يعني. فالsympathetic to decrease the motility and secretions when you are in panic. آخر حاجة بتفكر فيها الأكل. الله يسلمك يا رب. So the connection as I said is not essential, لكن بتعمل لي modification وبتديني شوية control وحق. الصوت ما واضح؟ طيب كويس. طيب فالكونكشن دي از نوت اسينشال, يعني الجي اي كان ويرز لايكس اون, لكن زي ما قلنا بيعمل لهم موديفيكيشنز وعشان يمشي
يعني بتناغم مع باقي الجسم. نحن دائما لما ندرس السلم بنقول يعني قال الرسول صلى الله عليه وسلم مثل المسلمين في توادهم وتراحمهم كمثل الجسد الواحد، تمام؟ يعني الجسم بيشتغل بيسميه هوليستيك ابروش. بيسميه هوليستيك ابروش. فالكونكشن مع الـ مع الـ الاوتونوميك بتخليه انكوهيرنت زي ما قلنا مع الجسم. طيب kindly close the mic. طيب فالمين نيورو ترانسميترز اذا اسيتايل كولين، وده ميك سنس لان الاسيتايل كولين هو المين نيورو ترانسميتر اوف ذا الباراسمباثيتيك. النور ادرينالين از اوسو هاف ا رول. الاذر امبورتنس النيتروك اوكسايد والفي اي بي، والاختصار بتاع الفي اي بي شنو؟ Very important person. I will. Vaso-intestinal peptides. You are right. طيب الباراسمباثيتيك كلها بري جانجليونيك. ولو بتتذكروا من الاوتونوميك نيرفس سيستم، لانه الباراسمباثيتيك از مور سبيشاليز، فدايما عنده لونج بري عنده شورت بري جانجليونيك لونج بوست جانجليونيك، عكس ال عكس ال الثمبثيتيك. المين بلاير في قصه الجي اي دي كلها الفيجاس، وحتى الفيجاس بالعربي اللي بنقول له الحائر فيج، ليه؟ لانه بيشتغل في حاجات كثيره شديده، يعني اوريدي ريسبيرتري في الهارت، تمام؟ and في الجي اي. وان ذا باست ماني ماني ديزيزز، وكان الاكشوال تريتمنت، معلش الصوت لو بقى بعيد، الاكشوال تريتمنت يعني السيرجيكال تريتمنت للبابتيك ألسر، ايوه عليك نور، كان بعقدهم يعني when they get messed up any mess up في الجي اي كانوا مش طوالي على الفيجا. الريست باي ذا سيكرال نيرف السمبثيتيك فايبرز مينلي بوست جانجليونيك. طيب البريستاسيس بس هتكلم عنهم يعني امبريف، ان شاء الله ما يتكلم عن كل اورجان، هتكلم عنهم ان ديتيلز. البريستاسيس وظيفتها الاساسيه البروبلشن اوف فوت، تو بوش الفوت اون وان واي دايركشن، تمام؟ So it's a ring of contractions followed by a ring of relaxations allow the foot to move again into unidirectional. زي ما قلنا ال enteric nervous system initiates its own wave، فهي have its own basic electrical rhythm through initiated of a pacemaker. البريستاسيس كان بي برايمري او سكندري، برايمري ده الوضع الطبيعي، سكندري لو حصل لي بلوكج، تمام؟ فهي دي الفكره بتاعت البريستاسيس، تمام؟ بتمشي فورورد وبتعتمد مينلي على سيركولار ماسلز، وضحت؟ فهي دي الفكره. نجي تاني للسيجمنتيشن. السيجمنتيشن هي بيحصل لها contraction and relaxation، وظيفتها الأساسية ما propulsion of food زي البريستاسيس، وظيفتها بتعمل لي الميكسينج مع الدايجستيف انزيمز، تعمل لي الميكسينج مع الدايجستيف انزيمز. عشان الانزيمز يشتغل لازم to be in direct contact with the surface of the food، تمام؟ فهي زي كده يعني بنقول ايه يعني
مش بيجيبوا لك الشيبس بيحط لك مثلا حاجة وخدت معاه البهارات وجاي just keep mixing the same idea. So you can see to the arrows, if you can see with me, it can be in any directions. ما بالضرورة تكون يوني دايركشن، لأن وظيفتها الأساسية هي الميكسينج. الريجوليشن اوف جي اي فانكشن زي ما قلنا بوست نيورال اند هرمون ميكانيزم ويتش ويرك لوكال، يعني زي الجي اي عنده اتس اون نيرف سيستم عنده اتس اون هرمونز، والجي اي هرمونز يعني اتس فيري تو ماتش هما تو فاميليز، لكن عندهم بيج رول في ريجوليشن اوف الجي اي فانكشن. فكلهم تقريبا الهرمون الهرمونز اوف الجي اي عباره عن بيبتايدز، ودائما نتذكر انه دائما لما الهرمون يكون بيبتايدز معناه الهايف لايف الهاف لايف بتاعته ما طويله، يعني بيشتغل يعني فور ليميتد فور ليميتد تايم، وده في الحقيقه بيجي يعني منطقي لما اشوف الجي اي، لانه الجي اي بيشتغل يعني بيز وين وي ايت، وهيعمل يعني وين وي ايت وهيعمل ابزوربشن دايجستشن، بس وي دونت يعني ما زي الهارت مثلا يو تو كيب ات وركينج اول ذا تايم. فالجي اي هرمون زي ما قلنا موست اوف ذيم ار بيبتايدز، فا انكلوني الغاستريين سيكريتين سي سي كي بازنتستايف بيبتايدز سوماتوستين اند اذر هرمونز. وفيري interestingly there is many shared hormones found produced by the GI and also produced by the brain and hypothalamus. يعني حاجة دي very interesting لأن this include إنه فعلا حصل كان displacement في ال nervous system من ال GI to the من ال brain to the GI. وعشان كده يعني حس إحنا عندنا مثلا الكونسيبت بتاع بيقول لك ال gut GI ال gut brain system أو gut brain axis is extremely clear واضح جدا، وإنه حتى لقوا إنه many diseases يعني الزهايمر أو even الزهايمر باركنسونيزم and even autism لقوا إنه عندها الرول start أو ال pathology start in the GI and the vice versa. لو أنا عندي أي disturbances في ال nervous system high stress it's immediately reflected in the GI. اشهر اكزامبل اليوم الايريتابل باول سيندروم، تمام؟ فهنلقى زي ما قلنا هنلقى there is many shared hormones between the two. طيب any questions so far؟ again the GI it's a track. Just to summarize, the GI is a track start from the a GI hormone كيف يأثر. طيب لقوا انه عندي what we call the gut brain axis، فلقوا انه في the gut brain axis الميكروبيوتا او الجت فلورا لقوا عنده يعني الديستربنس حقه او لقوا عنده كان يعني كان start الباثولوجي which affect the brain. عشان كده بنقول the gut brain axis انه اي حاجه او حتى لقوا انه الانفلاميشنز of the GI can increase or يعني proceed to serious disease مثلا زي الزهايمر باركنسونيزم وحتى even في الاوتيزم. يعني لقوا انه واحدة من الاستوديز لقوا انه for example الجلوتين free diet الشوجر free diet لقوا ان هي improve behavior and of الاوتيزم and of autistic child. عشان كده بنقول ان الجت برين اكسس يعني which is well established. لو انا عندي مشكله في الجي اي sooner or later it will impact the central nervous system. وضحت الحاجه دي يعني بروف لنا زي ما اتكلمنا قبل شويه في اتكلمنا عن التريك نيرفس سيستم الناس كانوا بيقولوا ان هو حاصل له ديسبيسمنت يعني هو طلع من البرين
وجاء على الجي اي. او زي ما قلنا قبل شويه انه الجي اي هرمونز تقريبا many of them يعني شير، يعني سوماتوستاتين بلقاوه في الجي اي وبلقاوه في البرين، نيوروبابتايد واي بلقاهم كتير في الجي اي اند ان ذا برين also. فهو ده الجب، عشان كده بنسميه ده الاكسس، بنسميه الجب برين اكسس. نيورولوجي ماشي، لكن الامباكت اوف المايكروبيوتا ستيل ستيل اند بروسيس، لكن اللي لقوا انه لانه الباكتيريا بتطلع من السيتوكاينز ممكن يكون عندها باد افكت اون ذا بروسيس. طيب سو اف يو هاف نوثينج مور ان شاء الله نشوفكم المحاضره القادمه.